کتنی؟ 30 سال۔ تے فون نمبر سامݨے شو تھیندا کھڑے۔ اے سئیں تیݙا کیمرہ، اے ݙیکھو۔ اے نال چائی ویندے ہیں۔ تے اے کیمرہ تہوں چائی ویندے ہیں۔ سئیں اساں دی بݨا ݙتے۔ اے ݙٹھے سامݨے۔ السلام علیکم بھیا۔ منگل تے منگل تے بریانی مفت چلدی ہے۔ جائیں سارے ویور ݙیہدے پئے ہو، منگل تے منگل تساں آ کے بریانی کھا سڳدے وے۔ خیراں مہراں نال سئیں بریانی آ ڳئی ہے۔ اے سئیں ماشاءاللہ بریانی دا تھوڑا ویو ہے۔ اے ݙیکھو۔ اے وہ بھائی بوتل پیندے پئن تہاݙے سامݨے، ݙیکھو صرف۔ مزدور بھرا ساݙے لڳے پئن کم کار تے۔ چوکھی دیوار مریندا کھڑے۔ 700 ݙیݨا یار، 700 روپیہ؟ 700 ݙیݨا۔ اچھا۔ شام کوں 5 بجے تک اور 3400 بجے۔ اے ݙیکھو سئیں۔ السلام علیکم بھیا۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو، ٹھاک ہو؟ صندوق ہو، بندوق ہو؟ میں محمد یعقوب، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیہاتی نظارے۔ اڄ دی ویڈیو اللہ دے کرم نال، اللہ دے فضل نال شروع کرنے آئے۔ اڄ سئیں اساں ویندے پئے کوٹ ادو، مکمل تہاکوں حال وال ݙیسوں کوٹ ادو کیا کرݨ ویندے پئے سئیں۔ کل ساݙا ولاگ کائنی آیا، کل ساݙی ویڈیو کائنی آئی، تساں یکے پریشان ہو، ساݙے سبسکرائبر، ساݙے ویور جیڑھے ڈیلی ویڈیو ݙیہدے وے۔ اساں کھڑے اندر سناویں شہر سے، اتھاں ہی ویڈیو سٹارٹ کیتی ہے، تے بعد اساں ویندے پئے کوٹ ادو۔ اے سئیں ݙیکھو، اے چارجر تے اے ݙیکھو سئیں، اے پرزا تھی ڳیا خراب ویور۔ اے ݙیکھو، اے جیڑھا اے پرزا ہے، اے جیڑھا ٹرانسفارم دی کار ہے، ایہو ڳیا سڑ، ٹھیک ہے نا؟ تے ایں اگر دعا کرو پہلے ایہو ٹرانسفارم بݨ ونڄے، ٹرانسفارم نہ بݨیا، پچھے مکمل ساکوں چارجر نواں گھنݨا پوسی۔ تے کیمرہ ساݙا اے ہی وے۔ مسادا اتے کریں۔ اے سئیں ساݙا کیمرہ، اے ݙیکھو۔ اے نال چائی ویندے ہیں۔ تے اے کیمرہ تہوں چائی ویندے ہیں، اتھاں ولا چیک کریسوں، جیڑھا چارجر گھنسوں، جیڑھا بݨویسوں، ولا چیک کرویسوں کہ یعنی جیڑھا نواں اساں چارجر گھنݨے، تے ولا اوں چارجر تے اپݨا کیمرہ چیک کر گھنسوں کہ چارج کریندے یا نہیں کریندا۔ تے پہلے کوشش کریسوں ایہو چارجر بݨ ونڄے، اگر اے نہ بݨیا، پچھے ولا اے نواں چارجر گھنسوں۔ اے سناویں شہر دا تھوڑا ویو، اے ݙیکھو سئیں۔ تے ہݨ جلدے پئے دوست۔ ویور اساں ویندے پئے تے کوٹ ادو، تے اتھاں کم تھیندا پئے سناویں شہر دے نال، اے ݙیہدے وے مین روڈ، مین روڈ کولوں تلے ایں سائیڈ تے تھیندا پئے کم۔ اساں کہ چلو اتھاں تھوڑی ویڈیو بݨا کے ݙکھاؤں، ساݙے مزدور بھرا کیویں کم کریندے پئن، کیویں محنتاں کریندے پئن۔ تے بعد تھوڑا تہاکوں ویو ݙکھیندے ہیں، پچھدے ہیں کیا بݨدا پئے۔ اے سناویں شہر کولوں، اے ڈان سکول ہے، ڈان سکول دے نال ہی کم تھیندا پئے۔ پچھدے ہیں انہاں کولوں کیا کم تھیندا پئے۔ تے اتھاں کیا بݨدا پئے، کیتی بلڈنگ بݨدی پئی، مکمل تہاݙے نال شیئر کریندے ہیں۔ اے ݙیکھو سئیں۔ السلام علیکم بھیا، کیا حال ہے؟ کیا بݨدا پئے بھیا؟ ہوٹل بݨدی پئی ہے، پمپ، ہوٹل پر، ہاں۔ اے شو روم بݨدا۔ اے شو روم بݨدا پئے، کیتا؟ ہر شے دا؟ ہاں؟ ہر شے، کار۔ اچھا۔ ہاں۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ اپݨا کتنے گھنٹے ڈیوٹی کریندے وے؟ کیڑھے ویلے گھر ویندے وے؟ ساݙا ہکو ٹائم گھر ویندا۔ اچھا۔ چوکھی ݙیہاڑ ہے؟ 1000 روپے ݙیہاڑ ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے۔ اے ݙیکھو سئیں، اے تھوڑا کم تھیندا پئے۔ مزدور بھرا ساݙے لڳے پئے ہن کم کار تے۔ اچھا۔ اے ݙیکھو، اے مسالہ تیار تھیندا پئے۔ اے مکس تھیندا پئے۔ حال ہے سئیں؟ ٹھیک ہے، فٹ ہے۔ روزی کیتی پئے ٻالیں دی؟ اچھی ڳالھ ہے، او ݙیکھو سئیں۔ تقریباً چوکھے مزدور لڳے پئے تھاں۔ تیاری بݨاواں؟ ٹھیک ہے۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ کیتی پئے ہو مزدوری؟ مزدوری کیتی پئے یار، چم چھلی پر سارا۔ کیویں؟ ݙیکھ، ݙو مستری کلہا مسالہ وی جھلی پٹی ہے۔ اچھا۔ ٹکر کھاوݨے نے، ٹکر سکدا کھڑے۔ چوکھی دیوار مریندا کھڑے۔ 700 ݙیݨا یار، کیا؟ 700 روپیہ؟ 700 ݙیݨا۔ اچھا۔ شام کوں 5 بجے تک اور 3400 بجے۔ اچھا۔ اے ݙاݙا ساݙے دی عمر ݙیکھو، تے اوندے بعد سئیں مزدوری کریندے پئن۔ تے اللہ سئیں روزی وچ رنگ لاوے۔ سناویں شہر ہے، بݨدا پئے شو روم، اساں کہ تھوڑا ویو ݙکھائی ونڄوں شو روم دا۔ تے اوندے بعد سئیں اے ݙیہدے وے، اے کم از کم 20، 30 مزدور لڳے پئے ہن، شو روم بݨدا پئے، کھلے پئے کوٹ ادو، تے اتھاؤں تہاکوں ویو ݙکھیندے ہیں۔ انہیں کوں چارجر ݙکھائے، چارجر یعنی اساں حالی سٹوریج تھیندی پئی ہے۔ چلو چیک کر گھنوں فائنل یعنی چارج تھیندا پیا یا کائنا۔ تے یا ساکوں یعنی پراݨا چارج ملے، نواں ساکوں ملیا کائنی۔ چارج تھیندے یا نہیں تھیندا۔ اساں جیڑھا جیڑھا کوٹ ادو کم کریسوں، انہیں تہاکوں ویو ݙکھیسوں۔ کل ولاگ نہیں آیا، تے او ایں وجہ کول نہیں آیا، سارا کیمرہ دا مسئلہ بݨ ڳیا۔ تے بعد ہݨ اے کیمرہ بالکل فٹ تھی ویسی۔ انشاءاللہ سویرے کولوں ریگولر ویڈیو آسن، انشاءاللہ انٹرویو جیڑھے ہوسن، انٹرویو وی کریسوں۔ اے تھوڑا کوٹ the view ہے۔ پاک الیکٹرانکس، اے تھوڑا ویو ہے۔ اتھاں ہی اساں بننا ݙتے۔ اے ݙٹھے سامݨے۔ السلام علیکم بھیا۔ وعلیکم۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ فٹ ہے سائیں؟ ایں بھئی ہݨ کوں ݙتے، اے ݙٹھے سامݨے۔ اے پراݨا ساکوں ملے چارجر۔ اے کیمرہ لڳا پئے، اے تھوڑی دیر چارج تھیسی۔ تے اوندے بعد سے پچھے ول ݙیہدے ہیں کہ کیا ایندی جانی ہے۔ اے تھوڑا ویو ہے دکان دا۔ سارے جتنا ویو ݙیہدے پئے ہو، ٹی وی وی بݨدن، ریڈیو وی بݨدن۔ تے تساں اے کوٹ ادو دکان ہے، تھوڑا کوٹ ادو ویو ہے، ݙیکھو سائیں۔ اے سمتھ بینک ہے، اوندے سامݨے دکان ہے۔ استاد تھوڑا ٹی وی بݨیندا ٻیٹھے۔ اے پراݨے ویلے والی ٹی وی ہے۔ ہے نا استاد جی؟ اے ݙٹھے بھائی ہݨ بݨیندے ٻیٹھن آلریڈی۔ اے سیا ولیٹی ودے مسات میرے کوں ترے ترے چادراں پا کے ٹر پئے۔ جیویں مری ویندا پیا ہووے۔ آلریڈی کسٹمر آئے ٻیٹھن۔ چیک کریندے پئے بݨدے یا نہیں بݨدا۔ بھلا خراب نہ تھی ونڄے۔ بھائی بھلا کوئی ریپیئر نہیں کیتی، بھلا خراب نہ تھی ونڄے۔ تسلی والا ہے تاں ٹھیک ہے۔ اچھا، بس ٹھیک ہے، لا ݙے، او ہݨ بڑا۔ ویور جیڑھا تاں پراݨا چارجر چاہیدا تے او ڳئے بݨ۔ تے اے سی بھائی ہݨ دا چارجر سب پہلے اینوں تے چیک کیتے نے۔ ایندے چارج کرݨ پئے ڳئے، بھلا اے بھائی ہݨ اے بڑا ہے، اے وی بݨ ڳئے۔ فائنلی چارجر اساں بݨوا گھدے سائیں۔ ساݙا جیڑھا پراݨا چارجر ہے، اوندا آپریشن کیتے سی ساݙے استاد، تے اے وی ٹھیک تھی ڳئے۔ تے ول اساں ٻیا ہک پراݨا چارجر پیا، اساں ول اوہی گھدی ویندے ہیں، ݙٹھے وے۔ تے ہݨ ݙو گھدی ویندے ہیں۔ چلو، ایندی طبیعت خراب تھی تے ایکوں لا ݙیسوں۔ اے استاد ڳنڈھ ݙے ݙتی ہے، اے جیڑھی تار اتھاں لڳݨی ہے چٹی، اتھاں کیڑھی لڳݨی ہے مسات؟ اتھاں کالی۔ اتھاں کالی لڳݨی ہے۔ ڳنڈھ لے۔ بھیا، اتھوں کݙوں کݙوں کسٹمر آندن، تے اے ݙسیسو اتھاں کیڑھی کیڑھی شے دا تساں آپریشن کریندے وے، تے یعنی ریپیئرنگ کریندے وے؟ کافی سارے دور دے بندے آندن تے گݙے دے کمپیوٹر وغیرہ وی بݨاندن۔ اچھا۔ تے ایل سی ڈیاں وی بݨا ݙیندن۔ صحیح ہے۔ ایل سی ڈیاں، ٹی ویاں۔ اچھا۔ اور ریڈیو وغیرہ تے۔ اچھا۔ صحیح ہے۔ تقریباً ایکوں دکان کوں لائے چوکھا عرصہ تھی ڳئے؟ کتنی؟ 30 سال۔ اچھا۔ صحیح ہے۔ تے اے جیڑھے ساکوں چارجر بݨا ݙیندے تہاݙے ابو ہن؟ اے استاد ہن تہاݙے؟ اچھا۔ تقریباً 30، 35 سال تھی ڳئے ویور دکان کوں لائے ہوئے، ٹھیک ہے نا؟ اے تساں ایڈریس ݙسیسو اپݨی دکان دا؟ پاک الیکٹرانک ٹبے دے اتے۔ ٹبے دے اتے۔ کوٹ ادو ٹبے اتے پاک الیکٹرانک دکان دا ناں سائیں۔ ایل سی ڈیاں وی بݨدیاں ہن، ایل سی ڈی نا۔ تے اوندے بعد ٹی ویاں تھی ڳیاں، ریڈیو تھی ڳئے، تے باقی چارجر وغیرہ تھی ڳئے ہیں۔ ویور جیڑھے اتھاں آسو باہر ہے تہاکوں انشاءاللہ بھائی ہوݨی اچھے اخلاق دے مالک ہن، تہاکوں فائنلی تقریباً ویسے میں 10 منٹ تہاکوں بݨا کے ݙیسن۔ تے انہیں استاد ناں سݨ گھدے وے۔ تے فون نمبر سامݨے شو تھیندا کھڑے۔ تے اوں بعد سائیں جئیں وی جیڑھا کم کراوݨا الیکٹرانکس دا، بھائی انہاں رابطہ کریسو، انشاءاللہ جلد از جلد تہاکوں بݨا ݙیسن۔ ویور فائنلی اساں چارجر گھدے بݨوا، تے اوں بعد ڄلدے پئے ہیں، مسات میرا کھولا بندہ کو بریانی۔ تے اے تھوڑا کوٹ دا تھوڑا ویو ہے، اے ݙیکھو سائیں، اے تے کوٹ دا تھوڑا ویو ہے۔ تے اے تے تھوڑا دکان the view ہے، ݙٹھے وے؟ تے سامݨے اے دکان تے چارجر بݨوائے، چارجر سارا فائنلی بݨ ڳئے۔ ویور اساں چارجر شارجر بݨوا کے آئے کھڑے سناویں شہر۔ اے تے سناویں شہر the view ہے۔ تے اساں پہنچے ہیں ماشاءاللہ بریانی۔ تھوڑا ویو تہاکوں نظردا پیا ہوسی۔ تے سو بریانی کھاݨے آئے، منگل تے منگل تے بریانی مفت چلدی ہے۔ جئیں سارے ویور ݙیہدے پئے ہو، منگل تے منگل تساں آ کے بریانی کھا سڳدے وے۔ تے ہݨ ڄلدے پئے ہیں، بریانی کھاݨے آئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے؟ شکر اللہ پاک۔ ݙو بڑا ہے یار، پلیٹاں سنگل۔ ٻیا ٹھیک ہے، امن ہے۔ کیا ریٹ لئی پوے؟ پلیٹ سنگل تے ڈبل دا؟ سادہ 100 روپے دی ہے، ڈبل 130 دی ہے۔ ڈبل 130 دی؟ جی، سپیشل۔ اچھا۔ سپیشل 150 دی ہے۔ ݙو بݨاؤ سنگل۔ اے تے تھوڑا ویو ہے۔ اتھاں آلریڈی اتھاں ٻہوں رش ہوندے۔ ادھر سنامے دی مشہور و معروف دکان ہے۔ اچھا ویور، منگل تے منگل اتھاں بریانی مفت ملدی ہے۔ منگل تے منگل آ ڳیا کرو بریانی کھاوݨ واسطے، اساں آئے ٻیٹھے ہیں۔ بعد اتھے آلریڈی پہلے تک قسمت دے تے آئے ٻیٹھے بریانی کھاوݨ واسطے۔ ایݙے سامݨے ٻیٹھے ہیں۔ تے بعد اے اڄ بھیڑ تاں ہے، رش تاں ہے، کیونکہ مفت ملدی پئی ہے۔ منگل، منگل، منگل مفت ملدی ہے نا بریانی؟ ہائے؟ ایک دفعہ مفت، ایک دفعہ۔ مفت ملدی ہے۔ ݙٹھے؟ اے تے ݙٹھے بریانی ݙے ڳیا کہ مفت ملدی ہے۔ بریانی کھا کے نوں بڑا بٹا لینے ہیں۔ خیراں مہراں نال تے بریانی آ ڳئی ہے۔ اے تے ماشاءاللہ بریانی دا تھوڑا ویو ہے۔ اے ݙیکھو۔ اچھا، پلیٹ سنگل آ، کتنا کلو پیسے کرنا؟ مزاد۔ اچھا، اوں بعد سائیں جئیں وی بریانی کھاوݨی ہووے تو ولایت واگ ݙیواں، منگل تے جمعے واقعی مفت ملدی ہے۔ جیڑھا دکاندار ݙیوݨ آئے، اساں اوندی زبانی توں سݨوائے۔ تے ہݨ بریانی کھا کے نوں تے بعد بٹا لینے ہیں۔ بریانی مفت ہے، لیکن جیڑھی بوتل ہے نا، بوتل ادھے پیسے ݙیسوں، ادھے تک پیسے ݙیوݨے پوسن، ادھی رعایت ہے ولا۔ تے کتنے دی مزاد؟ 100 روپے۔ 100 روپے دی، 50 روپے تک ݙیوݨا پوسی بس۔ تے تساں یعنی 50 روپے صرف جیب وچ پا کے آسو، بریانی رڄ کے کھاسو تے بوتل پیسو۔ اے ٻہوں بھائی بوتل پیندے پن تہاݙے سامݨے، ݙیکھو صرف 50 روپے دے پیسے نال ݙو پلیٹاں بریانی دیاں کھا جیسے، نال 1 لیٹر والی بوتل فری۔ جیڑھے برابر پیسے نہیں۔ اے آفر صرف منگل منگل ہوندی ہے یا بدھ، منگل منگل تے جمعے جمعے ہوندی ہے؟ پیر مٹھے جو جمعہ پڑھ کے آؤ تے اتھاں بریانی کھاؤ۔ ویور، روٹی، اساں روٹی دا نام ہے۔ بریانی شریانی تاں کیتی ہے کھا۔ جیڑھے آلریڈی ݙو کسٹمر ٻئے آئے ٻیٹھن۔ چھکو، چھکو کولا، چھکو مال کوں۔ تے اے تے تھوڑا ویو ہے۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک ہو، فٹ ہو؟ طبیعت یا ٹھیک ہے؟ اے تے تھوڑا ویو ہے۔ بریانی شریانی اساں کیتی ہے کھا۔ تے بریانی جیڑھا ہی کھاوݨ آوے، سناوے شہر وچ، محمود کوٹ دے سامݨے، ماشاءاللہ بریانی والے ٻیٹھن تھئے۔ کیمرے the charge شارج بڑھوا آیا سے، ہݨ میں آیا ٻیٹھا اپݨی ڈیوٹی تے، شیکو شوگر مل تے۔ اے تے تھوڑا کنڈے the view ہے۔ ساݙے سامݨے ٻیٹھے نے ساݙے استاد محترم نیاز صاحب۔ تے انہاں جیڑھا کم ہے، اے خالی گڈے توڑ کے تے CPR کڈھدے نے، اے آلریڈی CPR کڈھی کھڑن۔ تے ساݙا کم ایہو ہے، جیڑھے اساں اپݨے کمپیوٹر تے ٻیٹھے ہیں، او اپݨے کمپیوٹر تے ٻیٹھے ہیں۔ اے ساݙے نہیں، یا تساں سمجھو کہ ساݙے تاں گھروں چ ودیا سے، اے شیکو شوگر مل تے، تے اساں اتھاں ڈیوٹی کرنے ہیں۔ تے بس ایندی ویڈیو ایڈ کرنے پئے ہیں۔ ویڈیو اتھاں بندہ کم از کم 1 منٹ دی بݨا سڳدے، زیادہ نہیں بݨا سڳدا، اتھاں زیادہ ویڈیو بݨاوݨ الاؤ کائے نہیں۔ تے کئی ویلے میں اجازت گھن کے، پرمیشن گھن کے میں ٻاہروں دا مکمل تہاکوں ویو ݙکھیساں شیکو شوگر مل دا۔ تے میں آکھیا چلو ویوراں کوں ݙسا ݙیواں کہ اساں ساݙا جیڑھا کم ہے کوٹ دا او تھی ڳیا۔ تے اساں ہݨ ڈیوٹی تے ٻیٹھے ہیں۔ تے اسیں ویڈیو اینڈ کرݨ پئے ہیں۔ اگر تہاݙی ویڈیو چنڳی لڳی ہو تے چینل کوں کر کے سبسکرائب، انشاءاللہ نویں ویڈیو میں فی الحال اجازت۔ اللہ حافظ۔